بىلەن دۇنيانىڭ ھەر قايسى يېرىدە مۇھاجىرەتتە ياشاۋاتقان، شۇنداقلا شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىگە رەھبەرلىك قىلىۋاتقان ۋە ئاكتىپ ئىشتىراك قىلىۋاتقان ئىشتىراكچىلىرىدىن بولغان قېرىنداشلىرىمىز توپلىنىپ، خىتايغا بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ئىگىسى، ساھىبى بىز. خىتاي ئۇ يەردە تاجاۋۇزچى ۋە ئىشغالچى. ياشاش ھەققى يوق. بىز باركەن شەرقىي تۈركىستان بار. بىز باركەن خىتاي شەرقىي تۈركىستاننى يۇتالمايدۇ دېگەن سىگنالنى بەردۇق. شۇنداق بېرىۋاتىمىز. شۇنداق بېرىشىمىز كېرەك. خىتاي كۈندىن-كۈنگە زورىيىپ ۋە تەرەققىي قىلىپ، شەرقىي تۈركىستان خەلقىنى يۇتۇش ۋە يوق قىلىش ئارقىلىق، شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى خىتاي زېمىنىغا ئايلاندۇرۇۋېلىش ئۈچۈن خىتاي شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈنچۇ قىلمىغان، ئەتمىگەنلىرى قالمىدى. شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان جىنايى قىلمىشلىرىنى بىر تىل، لۇغەت، مەيلى ئەرەبچىدىمۇ، مەيلى ئىنگلىزچىدىمۇ، مەيلى بىزچىدىمۇ، مەن ئەمدى بەك ناھايىتى ئىزدەندىم بۇ خىتاي توغرىسىدىكى بۇ نەرسە توغرىسىدا، ئەنە تىل تاپقىلى بولمايدۇ. يەنى خىتاي ئۇ قەدەر شەرەپسىز، ۋىجدانسىزكى، خەلقئارا بۈگۈنكى 21-ئەسىر، يەنى بۈگۈن مۇشۇ ھالىتىمىزنى دۇنيا كۆرۈپ تۇردى. تىنىقىمىزدىن تارتىپ ئاڭلاپ تۇرىدىغان ئىنتېرنېت دۇنياسى، ئوپتىكىلىق دۇنياسى، يەنى تەرەققىيات سەۋىيەسى 5G سەۋىيەسىدە تۇرۇۋاتقان بۈگۈنكى جەمئىيەتتە شەرقىي تۈركىستان خەلقىدىن ئىبارەت 40 مىليون خەلقنى يوقىتىۋېتىپ، بۇنىچۇ ھېچقانداق دۇنيانىڭ پىكىر قىلالمايدىغان، بۇنىڭغا قارشى تۇرالمايدىغان، بۇنىڭغا ئۇھ دېيەلمەيدىغان ھالەت كەلتۈرۈپ قويىمىز دېگەن پىلان بىلەن ئىش قىلىۋاتىدۇ. مۇشۇنى يوشۇرۇپ كېتىپ، يەنى شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدە ئىشلەۋاتقان جىنايەتنى يوشۇرۇپ ئۈلگۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتى كۈندىن-كۈنگە كۈچلىنىۋاتىدۇ، تەرەققىي قىلىۋاتىدۇ، جانلىنىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە بۇنىڭغا بۇزغۇنچىلىق قىلىدىغان، توسقۇنلۇق قىلىدىغان، زىيانكەشلىك قىلىدىغان كىشىلەرمۇچۇ بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتى، شەرقىي تۈركىستان جەمئىيىتى داۋاملىقچۇ ئۆزىنى كۆرسىتىپ تۇرماقتا. بۇ ئەھۋال بىزنى ھەقىقەتەن ئۈزىدۇ، ھەقىقەتەنچۇ مەيۈسلەندۈرىدۇ. شۇنداقتىمۇ بىز مۇشۇنداق ئەھۋال ئاستىدا بىز بۇ داۋانى ئېلىپ مېڭىۋاتىمىز. نېمىگە ئاساسەن؟ بۈگۈن بۇ داۋانى ئىماندىن ۋە ئىسلامدىن ئارى ئۆتۈپ چۈشىنىدىغان، بۇ داۋانى قازاق ۋە قىرغىز، ئۆزبەك، ئۇيغۇر قاتارلىق ئەسلى ساھىبىدىن ئايرىپ چۈشىنىدىغان، بۇنى بىر-بىرىدىن پارچىلايدىغان مۇشۇنداق ئەھۋاللار مەيدانغا كېلىۋاتىدۇ. بۈگۈن، يەنى شەرقىي تۈركىستان داۋا، شەرقىي تۈركىستاننى يۇتۇپ كېتىمەن دەپ خىتاي قانچە كۈچلەنگەن بولسىمۇ، بۇ ۋاقىت قانچە غالجىرلاشقان، ۋەھشىيلەشكەن بولسىمۇ، بۇ خىتاينىڭ بۇ ۋەھشىي غالجىرانە سىياسىتىگە قارشى بىز تىك تۇرۇپ داۋا قىلىۋاتىمىز. بۇ داۋانىچۇ ئەنىڭ غالجىرانە سىياسىي سۇيىقەستىدىن، سىياسىي زىيانكەشلىكىدىن ساقلاش ۋە قوغداپ قېلىش ۋە بۇنى ئەڭ ئاخىرىچۇ بىر دۆلەت ھالىتىگە كەلتۈرۈشنى تىرىشىپ مېڭىۋاتىمىز. خىتاينىڭ گېپىگە، ھېچقانداق گېپىگە ئىشەنمەيدۇ ئەمدى. بۇنى مۇتلەق كۆپ ساندىكى شەرقىي تۈركىستانلىقلار دۈشمەن دەپ تونۇيدۇ ۋە بۇنى تاجاۋۇزچى ۋە ئىشغالچى دەپ تونۇيدۇ. ئەمما شۇنىڭ بىلەن بىرگە بۇ داۋانى قىلىۋاتقان شۇ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىنى زەئىپلاشتۇرۇش ۋە توسقۇنلۇق قىلىش، بۇزغۇنچىلىق قىلىش مەقسىتىدە قىلىۋاتامدۇ؟ ياكى ئۆزى بىلمەسلىكتىن قىلىۋاتامدۇ؟ يا ياخشى نىيەتتىن قىلىۋاتامدۇ بىلمەيمىز. ئەمما شەرقىي تۈركىستاننىڭ قىممەت قارىشىنىڭ ھەممىسىگە ھۇجۇم قىلىۋاتىدۇ. بۈگۈن خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە، بۇ دۈشمەنگە، بۇ ئىپلاسقا، بۇ شەرەپسىزگە بىز تاقابىل تۇرۇۋاتىمىز ھازىر. خىتاي قانچىكى كۈچلەنگەن بولسىمۇ، بۇ بىزنىڭ قولىمىز ۋە بىزنىڭ ھەرىكىتىمىز ئارقىلىق شۇ ۋەيران بولىدۇ خىتاي. خىتاي ئۆزىگە بىر بالا ئىزدىمەكچى بولسا، بىزنى ئىزدىسە بولىدۇ. خىتاي بىزنى چىقىرىۋېتىدىغان كۈچنى ئىزدىگەن بولسا، بىزنى ئىزدىسە بولىدۇ. چۈنكى خىتاي قانچىكى كۈچلۈك بولغان بولسىمۇ، بۈگۈن شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىنى مېنىڭ قىلالمىدى. مەن بۈگۈن سەككىز تۈرلۈك نەرسە توختالدىم خىتاينىڭ. بۇ بىر قىرغىنچىلىق، بىر توپلۇمنى يوقىتىش، بىر مەدەنىيەتنى، بىر تارىخنى يوق قىلىۋېتىشتىن ئىبارەت. مۇشۇ پىلانغا يېتىش ئۈچۈن، مۇشۇ مەقسەتكە يېتىش ئۈچۈن قۇرغان سەككىز تۈرلۈك پىلانى. بۇنىڭغا قەتئىي بىز رازى ئەمەس، قەتئىي قوشالمايمىز، قەتئىي قارشى تۇرىمىز. ما بەزى ئەخمەقلەر چىقىپ، بۇ نېمە ئىش قىلالىدى دەيدىغان نانقېپىل چىقىشى مۇمكىن. بىز مۇشۇ تۇرۇشىمىزنىڭ ئۆزىچۇ خىتايغا جەڭ ئېلان قىلغانلىق. بۈگۈن بۇ يادرولۇق پىكىر، بۇ يادرولۇق روھ ئارقىلىق خىتاي بىزنىڭ پىكرىمىز ئالدىدىچۇ ئاجىز كېلىۋاتىدۇ. ئۇنىڭ قورالى، ئاتوم بومبىسى كۈچى ئىشلىمىدى. مىليونلارچە ئىنساننى سولاپ، ئەنىڭ قىرغىن قىلىپ، يوق قىلىپ، مەدەنىيەت قىرغىنلىقى، ئىنسانىي ۋە ئىنساننىڭ مەدەنىيەت ۋە جىسمانىيغىچۇ زىيانكەشلىك قىلىۋاتقان بولسىمۇ، شەرقىي تۈركىستاننىڭ بۇ سىياسىي روھىغا زىيانكەشلىك قىلالماقلىق، كۈندىن كۈنگە بۇ سىياسىي ئىرادە، بۇ سىياسىي روھ جانلىنىپ بىر كۈچ سۈپىتىدە خىتاينى قورقۇتىدىغان ھالەتكە كەلدى. بىز بۇ روھ، بۇ ئىدىيەنى خىتايغا قارشى بىر ھەربىيلەشتۈرىمىز، مۇجاھىدلاشتۇرىمىز، بۇنى ئىسلاملاشتۇرىمىز، ئۈممەتچىلەشتۈرىمىز، ئىنسانلاشتۇرىمىز، دېموكراتىيە ۋە ئىنسان ھوقۇقلىرىنىڭ ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغان بىر كۈچكە ئايلاندۇرۇپ، خىتاينى شەرقىي تۈركىستاندا ئەمەس، ئۆزىنىڭ دۇنياسىدا، مەملىكىتىدە ياشىمايدىغان ھالەتكە چۈشۈرۈپ قويىمىز. بۇنىڭغا ئاللاغا ھاجىمام ھاۋا، ئاللاغا ئىشەنمەيدىغانلار ما گەپكە ئىشەنمەيدۇ. بۇلار قىيامەتكە ئىشىنىدۇ، ئەمما خىتاينىڭ جىقىلىغا ئىشەنمەيدۇ. بۇلار قۇرئانغا ئىشىنىدۇ، خىتاينىڭ جىقى. بۇ كەززاپ جۇما ۋە گۈلە. يالغانچى جۇما. قۇرئانغا ئىشەندۇق، ناماز ئوقۇدۇق، روزا تۇتتۇق دېگەن گېپى كەززاپ جۇما ماگۈلنىڭ. ئالدامچىلىق. بىز مۇشۇ روزىمىز، مۇشۇ ئىمانىمىز، مۇشۇ ئىسلامىمىز، مۇشۇ دىنىمىز بىلەن بۈگۈن شۇ شەرقىي تۈركىستان خەلقى تىك تۇرۇپ خىتايغا جەڭ ئېلان قىلىۋاتىدۇ. جەڭ ئېلان قىلىۋاتىمىز. بىز شۇنىڭ ئۈچۈن توغرا بىر شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ئىدىيىسىنى شەكىللەندۈرۈشىمىز بۈگۈن ھەر قانداق نەرسىدىن مۇھىم. بۇ ئىدىيە شەكىللەنمەيدىكەن، بىز شۇ شەرقىي تۈركىستان توغرىسىدا گەپ ئاچالمايمىز. بىز بۇ ئىدىيەنى يېڭىلماس بىر ئىدىيەگە، ھەق بىر ئىدىيە دەپ تونۇشقا كېلىۋالساق، ئېنىڭدىن كېيىن بۇنى شۇ يېڭىلمايدىغان بىر ئىرادىگە ئايلاندۇرىمىز. بۇنى شۇ ھەرىكەتكە ئايلاندۇرىمىز، بۇ ھەرىكەتنى دۆلەتكە ئايلاندۇرىمىز. بۇ كۈچنىڭ ئارقىسىدا ئاللا بار جۇما بۇ يەردە. ناماز ئوقۇش يەتمەيدۇ جۇما، روزا تۇتۇش يەتمەيدۇ، ئەرەبچىنى بىلىش يەتمەيدۇ. ھە. بۇ يەردە ئۆزىمىزنىڭ ئىمانىنىڭ ۋە ئىسلامىنىڭ نەدە، قەيەردە ئىكەنلىكىنى. شەرقىي تۈركىستان خەلقىدە قورال يوق. خىتاينىڭ بۇرنى قاناتمىدى. قوراللىق قارشى چىقمىدى. مۇشۇ ئىرادىنى قوبۇل قىلىدىغان، مۇشۇ ئىرادىنى شەكىللەندۈرىدىغان توپلۇم مۇشۇ بولغانلىقى ئۈچۈن بۇ مىللەتنى شۇ، مۇشۇ ئىرادىنى قوبۇل قىلمايدىغان قىلىۋېتىمىز ئەمدى دەيجىمۇ. بۇ يەردىكى بەزەن جان باختىلىق خائىن گويلا مۇشۇنداق ئەمدى. بىز مۇشۇ تۇرۇش بىلەن چوڭ خىتاينى قورقۇتۇۋاتىمىز. قورال ئىشلەتتۇقمۇ؟ يوق. ئەسلىگە دەيدۇ، قورال يوق ئېنىڭدا دەيدۇ. سىلەر شۇنىڭغا ئىشىنىپ قالىسىلەر. ما قورال جۇما ماۋۇ. ما قورال بولمىسا، ئا قورالنىڭ ئەھمىيىتى يوق. مۇش قورال بولمىغانلىقى ئۈچۈن قانداق قىلدۇق؟ قورال ئاپتۇق، يېڭىلىپ كەتتۇق. قورال ئاپتۇق، باشقا يەردىن دۈشمەن ئىزدەۋاتىمىز. قورال ئاپتۇق، باشقا يەردىن جەننەت ئىزدەۋاتىمىز. باشقا يەردىن جىھاد ۋە باشقا يەردىن چوڭ رەھبەر ئىزدەۋاتىمىز. نېمىشقا؟ مۇش ئىرادە، مۇش ئىدىيە بولمىغانلىقى ئۈچۈن. بىز بۇ ئىرادە، مۇشۇ ئىدىيەنى شەكىللەندۈرۈش ئارقىلىق بۇنى شۇ قوراللاندۇرىمىز ۋە ھەربىيلەشتۈرىمىز. چوقۇم ئىنشائاللا. ئۇنداق چاغدا خىتاي قانداق قىلىدىكىن قېنى؟ ئەي خىتاي! سېنىڭ قىلىۋاتقانلىقىڭ كۈچنىڭ ئالامىتى ئەمەس. كۈچنىڭ بەلگىسى ئەمەس. سەن دۇنيادىكى بىردىنبىر دۆلەتلىكىڭنىڭ بەلگىسى ئەمەس ئاۋۇ. قولىدا ژىڭنىنىڭ سۇنۇقى يوق، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى بىلمەيدىغان، دۆلىتىنى بىلمەيدىغان، خىتاينى قېرىندىشىم دەيدىغان مۇشۇ خەلقنى ئەچىرىپ، بۈگۈنچۇ بىز كۈچلۈك بولدۇق دەپ دۇنيانىڭ ھەممە يەردە نارازىلىق بىلدۈرۈپ، سېنى رەسۋا ھەزىم قىلىۋەتتى. ھېچقانداق گەپنى ئاڭلىماي، بۈگۈنچۇ شەرقىي مەزلۇم، ئاجىز خانىم-قىزلىرىمىزغا ئاشۇنچىۋالا زۇلۇم قىلىۋاتىدۇ خىتاي. سىزنىڭ ئوقۇغان نامىزىڭىز، تۇتقان روزىڭىز، ئوقۇغان قۇرئانىڭىز خەلقىڭنىڭ دەردىگە دەرمان بولۇپ، مۇشۇ يەردە يۈرىكىڭىز ئېچىشمىغان بولسا، كەززاپلىق قىلماڭ. كەززاپنىڭ ئىبادىتى. شۇڭا بۇ ھەقىقەت، بىز بۇ ھەقىقەتنى ئوتتۇرىغا قويساق، ئوتتۇرالمايدىغانلار بار. ئۆتكەندە مەن دېدىم، مەخسۇم ھاجىم بار. ما خىتاينىڭ گېپى قىلسام، ئىشىڭ پۇشۇپ كېتىدىغان كۈنى چىقىپ كېتە دېدىم مەسچىتتىن. دېسەم، يېرىمىدىن جىقراق چىقىپ كەتتى. قانداق ناماز ئوقۇيدۇ؟ ئاشۇ نامازمۇ؟ سۇبھاناللا. ئويلاپ باقساڭ، مەخسۇم ھاجىم بار. نېمىتىللا قارىم بار. سۇبھاناللا. بىز بۈگۈن بۇ ئىمان، بۇ نامازنى، بۇ روزىنى ئاللانىڭ دۈشمىنىگە قارشى تۇرىدىغان شەكىلدە ئوقۇساق بولىدۇ جۇمۇ مانا. ئاللانىڭ دۈشمىنىنى دۈشمەن دەپ تونۇيدىغان ھالەتتە ئوقۇساق بولىدۇ جۇمۇ مانا. تاقىۋالغان گالستۇك ۋە پروفېسسورلۇقمۇ، دوكتورلۇقمۇ خىتايغا قارشى ئېلىپ بارمىسا ھەممىسى نۆل جۇمۇ، ئۇقۇپ قويۇڭلار. بىز ھېچكىم بىلەن پروفېسسورلۇق، دوكتورلۇق مۇسابىقىسى ئۆتكۈزۈۋاتمايمىز بۇ يەردە. ئات چاپتۇرۇش، بوكسورلۇق چېلىش مۇسابىقىسى ئۆتكۈزۈۋاتمايمىز. بىز ھەقىقەت بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى كۈرەشنىڭ سىياسىي رامكىسىنى ۋە سىياسىي ئەندىزىسىنى ۋە سىياسىي پىكرىنى، سىياسىي ئىرادىسىنى، سىياسىي ئىدىيىسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز. بۇنىڭدا بارمۇ، يوقمۇ؟ بارمۇ، يوقمۇ؟ مانا دەۋېتىمىز بەس. ھە، بۇ بار دەپ يازساق بولىدۇ، بار دەپ ياشىساق بولىدۇ، بار دەپ قوپساق بولىدۇ، بار دەپ ئۆلسەك بولىدۇ. بۇنىڭ ئۆزى غەلىبىنىڭ تام ئۆزى. شۇنىڭ بىلەن بىرگە مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستاننىڭ خەرىتىسىنى سىزىدىغان ئەخمەقلەر چىقىۋاتىدۇ. بۇنىڭغا يول يوق. خەرىتە بىر پۈتۈن. شېڭشىشانىڭ بۆزى ھەممىسى تۈركىستان خەلقىگە ئائىت. قازاقىستان خەلقىگە ئائىت، قىرغىزىستان خەلقىگە ئائىت، تاجىكىستان خەلقىگە، ئۆزبېكىستان خەلقىگە ئائىت، يەنى تۈركىستان دۇنياسىغا ئائىت. ھېچقانداق كىشى بۇ تۈركىستاننىڭ بىر پۈتۈنلۈكىدىن ئايرىپ، شەرقىي تۈركىستاننى قازاقىستان، قىرغىزىستان ئىسمى بىلەن تونۇش ھەققى يوق. شەرقىي تۈركىستان تۇپرىقى ئەينى زاماندا قىرغىزىستان، ئەينى زاماندا قازاقىستان، ئەينى زاماندا تاجىكىستان، ئەينى زاماندا ئۆزبېكىستان، ئەينى زاماندا تۈركىيە. بۇنى بىر پۈتۈن چۈشىنىمىز ۋە بىر پۈتۈنلۈك ئاستىدا شۇ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى تۇرىمىز. شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىدە ئۇيغۇر ئاساسىي ئومۇرتقىسى بولغان بولسىمۇ، بۇنى قازاقتىن ئايرىپ چۈشەنمەيمىز، قىرغىزدىن ئايرىپ چۈشەنمەيمىز، تاجىكتىن ئايرىپ چۈشەنمەيمىز. شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ھەرىكىتىنى بىز مۇشۇ ئىدىيە، مۇشۇ سىياسىي پۈتۈنلۈك ئاستىدا ئېلىپ بارىمىز. شەرقىي تۈركىستاننى بىز قازاقنىڭ تۇپرىقى، قىرغىزنىڭ تۇپرىقى، ئۇيغۇرنىڭ تۇپرىقى، ئۆزبەكنىڭ تۇپرىقى دەپ چۈشىنىمىز. بۇنى ھېچقانداق باھانە سەۋەب بىلەن خەرىتىسىنى پارچىلاش ھەققى ۋە ھەددى يوق. بۇ تام خىتاينىڭچۇ دېگەن يەرگە كېلىدۇ. بۇ تام قازاقىستانغا قىلغان خائىنلىق، تام قىرغىزىستانغا قىلغان خائىنلىق، تام شەرقىي تۈركىستانغا قىلغان خائىنلىق، تام تۈرك دۇنياسىغا، تۈركىستان دۇنياسىغا قىلغان خائىنلىقتىن، خىيانەتتىن باشقا نەرسە ئەمەس. بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسى كۈندىلىك كۈچلىنىپ مېڭىۋاتقان بۈگۈنكى پەيتتە بىزنىڭچۇ، بەزەنچۇ، يا چۈشىنىپ قىلامدۇ، يا بىلىپ قىلامدۇ، يا نېمىدىن قىلىۋاتىدۇ، بۇنى بىلمەيمىز. ھە، خەرىتە سىزغىلى تۇرۇپتۇ. خەرىتە شېڭشىشانىڭ بۆزىنىڭ ھەممىنى سىزىپ قېتىۋېلىڭ، نوچى بولسىڭىز. قېتىڭ، قىرغىزىستان دەپ ئېتىۋېلىڭ. قازاقىستان دەپ ئېتىۋېلىڭ. بىزنىڭ بۇنداق بىر دەردىمىز يوق. بىزنىڭ دەردىمىز خىتايغا قارشى تۇرۇش. سىزنىڭ دەردىڭىزمۇ خىتايغا قارشى تۇرۇش بولۇشى لازىم. قازاقىستاننىڭ، قىرغىزىستاننىڭ، ئۆزبېكىستاننىڭ دەردىمۇ، تۈركىيەنىڭ دەردىمۇ، تۈركىستاننىڭ ئومۇمىي دەردى خىتايدىن ئىبارەت بۇ ئىنسانىيەتنىڭ چوڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنىگە قارشى تۇرىدىغان بىر ئالىي روھ ئاستىدا بولۇشى لازىم. بۇ قازاقچىلىق، قىرغىزچىلىق، ئۆزبەكچىلىك كۈرىشى قىلىۋاتمايمىز. ئۇيغۇرچىلىق كۈرىشى قىلىۋاتمايمىز. بىز تۈركىستان تۇپرىقى خىتاي تەرىپىدىن بېسىۋېلىنغان، تۈركىستان خەلقى خىتاي تەرىپىدىن ئىشغال قىلىنىۋالغان، ئۇنىڭ مەۋجۇدىيىتى ۋە كىملىكى، قىممەت قارىشى، مەدەنىيىتى، جىسمانىي، روھىي تەرەپلەردىن تامامەن باسقۇنچىلىققا ئۇچراپ، يوق بولۇش ئالدىغا دۇچ كېلىۋاتىدۇ. بۈگۈن ما كۈرەشنى قىلساق بولىدۇ، بۈگۈن نوچى بولسىڭىز. بۈگۈن ئۇ ياۋۇز ئەجدىھا دۈشمەن يېنىڭىز تۇرىدىكەن، ئېنىڭىز بىلەن ئىشى يوق. قازاقىستاننىڭ تۇپرىقى، ما يەردىن مەگىچە دەپ رەسىم سىزىش ھەققىڭىز يوق. دوپپا تىكىش، رەسىم تىكىش بىلەن بولمايدۇ بۇ ئۇرۇش. بىز ئۇيغۇرمۇ، قازاقمۇ، قىرغىزمۇ، تاجىكمۇ، شىۋەمۇ، موڭغۇلمۇ بىر نۇقتىدا، بىر تېمىغىدا جەم بولۇپ، بىر مىللەت، بىر روھ دېگەن شەكىلدە شەكىللەندۈرۈپ، خىتايغا قارشى تۇرۇش ئىرادىسىنى، ئىدىيىسىنى شەكىللەندۈرسەك بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز ھەممىمىز ما كاللىمىزنى سىلكىۋېتىپ، بۇ يەردە ئۇيغۇرچىلىق، ئاقچىلىق كۆپ، ھەممىسى ساختىپەز. بۈگۈن ما داۋاغا قارشى چىقىۋاتقانلار ئۇيغۇرنىڭ ئۆزى جۇما بۇ يەردە. بىز ما 24 يىل بولدى مەن چىققىنى. بىز تېخى خىتاينىڭ بۇرنىنى قاناتمىدۇق، خىتايغا ئوق ئاتمىدۇق. مۇشۇ يەردە نەق مۇسۇلمان، نەق ئۇيغۇر، نەق زىيالىي، نەق مەن ئۇيغۇرچە دېگەنلەر بىلەن جېدەل قىلىپ كېلىۋاتىمىز بۇ يەردە تېخى. خىتاي بىلەن قىلمىدۇق تېخى. بىز بۇنىڭدىن كېيىن توغرا ئىدىيە، توغرا روھ، توغرا رەھبەرلىك ئاستىدا ماڭىمىز. شۇڭا بىز شەرقىي تۈركىستاننىڭ ئىسمى، جىسمى، خاراكتېرى، بايرىقى، دۆلەت گېربىنى ھېچقانداق شەخس، ھېچقانداق تەشكىلات، ھېچقانداق گۇرۇھنى ئۆزگەرتىشكە يول قويمايمىز. ئالدىڭنى قىلىشا. سەن كومپيۇتېرنىڭ ئالدىدا ئولتۇرۇپ، خوتۇنۇڭ ئاسما قويۇپ ئولتۇرىدۇ، بالىلىرىڭ قوچاق كۆرۈپ ئولتۇرىدۇ، سەن بۇ قوپۇپ، شەرقىي تۈركىستاننىڭ خەرىتىسىنى، جىسمى، ئىسمىنى ھەممىنى تېگىشتۈرىدۇ، شۇنداقمۇ؟ ھىيلە-گۇيلا. بۇنىڭغا يول يوق. بىز بۇ يولدا، بۇ ئىدىيەدە يىمىرىلمەس بىر كۈچ بۇ. بۇ ئاللاغا جىما بۇ يەردە. بەزىلەر ئويلاپ قالمىسا، مەن بولمىسام ماڭمايتتى. يوق! سىز بىز يوق ماڭغان داۋا جۇما ماۋۇ. ما داۋا، ما شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي داۋاسى، سىياسىي ھەرىكىتى. ئۆزىنى ئىنسان دەپ، ئۆزىنى يىگىت دەپ، ئۆزىنى ئەركەك دەپ ماڭغان ھەقىقىي ئەركەكلەرنىڭ يولى جۇما ماۋۇ. ئەڭ ياخشى ئىنسانلارنىڭ يولى جۇما ماۋۇ. ئەگەر مۇسۇلمان بولسا، ئەڭ سالىھ، ئەڭ مۇتتەقىنىڭ يولى جۇما ماۋۇ. ئالدامچى، جامباختى، كاززاپ، ھىيلىگەر، ساختىپەزنىڭ يولى ئەمەس بۇ. بۇ يولغا ئاللا تاللىغان، ئاللا قوشقان، ئاللا رەھمەت قىلغان، ئاللا ياردەم قىلغان كىشىلەر ماڭىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.